وش اتکیں مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا وشدل ءُ شادان بات ئے۔ مرچی من شمارا ہنچیں ہستی ءَ گوں پجار کنائیناں کہ آ واجہ یک بلاہیں شاعرے ءُ منی ہمنامے۔ یک پربندے واجہ ءَ دیری جتگ ءَ نیگراہی ءُ ہر کس ءَ منا مبارک بات داتگ ءَ، رندا من گو کہ نہ، منی نام علی جمعہ زامرانی اِنت ءُ آ واجہ ءِ نام ملا علی زامرانی اِنت ءُ مرچی ما یعنی وش قسمتی ءَ واجہ یلان جان زامرانی ءِ دیوان جاہ ءَ واجہ ءِ گند ءُ نند ملاقات بوگا ایں۔ واجہ ملا علی زامرانی وش اتکے۔ ءُ ما باز وش بوتیں کہ گوں شما گند ءُ نند کو۔ واجہ شما شاعری کدی بنگیج کتگ ءُ شمارا چون حب ءُ واہگ بوتگ؟ شاعری بس انچو اچانک قدرتی مردم اچانک ہنچیں حالاتانی ما ووٹ ءُ الیکشنانی بابت ءَ کہ ووٹ ءُ الیکشن کہ مئے علاقہ شروع بوتا، ہاں۔ تو ہمے درمیان ءَ ہمے چمدا چہ منی شاعری شاعری شروع بوت۔ جی ہاں، شروع بوت۔ او بلے زیادہ یعنی تئی لچہ دینی آں، تو پدا دین ءَ گیشتر جی زیادہ بستگاں، جی واجہ۔ دینی وتی بس خیر آ وڑیں شاعری ما نہ ایں، بلے ہما جی، جی۔ نہ، نہ، شمئے شعر باز وش آں، جی۔ اودا کہ آ دا کس کہ نہ بوتہ بزاں ما یک بطور شاعری۔ او۔ شاعر۔ جی۔ خیر منی یک شعرے تو ہمشیں کہ گونڈانی بابت ءَ ما بستگ۔ او، یکے نیگراہی بابا بستگ ءَ کہ باز مردماں دوست بوتگ ءَ۔ او تئی کتاب واجہ سرجمیں نبشتانکی ءَ تو شنگ کتا یا نوکی شنگی کنئے؟ ما تنیگا شنگ نہ کتا۔ او۔ خیر بازیں شعر میر من بستہ، تنی وقتی ءَ مرتب من نہ کتا، ترتیب چو من نہ داتا انگت۔ او۔ جی۔ جی منی مڑاداریں چاروکاں، من واجہ چہ دزبندی کناں، اوشی آدگہ شعر من یاد نہ، یک شعرے من پر بستہ، ووٹانی بارہ ءَ، نوں ما واجہ چہ دزبندی کنیں کہ ہمے لچہ ءَ مارا، مئے وانوکاں، مئے گوشداروکاں بگوشی۔ واجہ۔ واجہ فرمائش مطابق۔ جی واجہ، جی واجہ، مئے۔ اے تو ہمشی کہ نوکیں آشوبیں مروچاں جہک ءُ جاکیں ہر گورا۔ جی۔ نئے کہ تاخیر بزگا ہست، نئے کہ میر ءُ مسترا۔ جی۔ واجہانی گپ ہمیش انت کہ اوٹ بنت سال سرا۔ جی۔ مل ءِ راہ ءَ واجہ گندی داں سلام ءَ پیسرا۔ جی۔ عزتے دنتیں بلاہیں واجہ اوٹ ءِ خاطرا۔ جی۔ اولی جستی ہمیشی کہ مرچاں نیائے مئے گورا۔ او۔ کور کتگ مارا زہیراں رنگ شموشتہ یک برا۔ جی۔ واجہ ءُ برات، بی بی ءُ گہار دراہ جوڑ انت پر ردا۔ او۔ اللہ خیرینی بیاری پر شمئے درستانی سرا۔ جی۔ بلے اے بری اوشتاتگاں من پہ شمئے سیٹ ءِ سرا۔ ہاں۔ من ادا ہنچشیں کار کناں کہ ہچ نہ بوتہ پیسرا۔ جی۔ روڈ کچائیں نہ مانیت کس نہ گندیت ظاہرا۔ ہاں۔ بنداں ٹوہیں اسپتالے نزد شاہی گواتگرا۔ ہاں۔ ما ادیں مپتا دوائیاں ہر گریب ءُ بزگرا۔ جی۔ آپ ءُ اسکول بے حسابا بیت شمئے حد ءُ گورا۔ ہاں۔ پس گما گرکا اوار بیت پلنگ ءُ ہشترا۔ اے شمئے بخت انت اگر من کامیاب باں چے برا۔ ہاں۔ گوشتے واجہ وہدے کامیاب بو گڑا نندی شاہی گواتگرا۔ ہاں۔ یا ہفتگے پنجاپ ءَ داری دگہ ماہی ءَ پیشاورا۔ ہاں۔ گوشی مکران تبد ءُ لواریں ما نیائیں امبرا۔ اگر نہ روت کسیا مئے اوپار گڑا بیئیت ہمودا مئے گورا۔ جی۔ تو کہ چدا اودا روشی چپتہ واجہ پیکے شرابی واجہ سنٹیں بے قدر۔ ہاں۔ چمی برزوں آسمانیں کنت پہ برواناں ہبر۔ جی۔ گڑا اے واجہ کجا جنت حق ءِ گپا کنت پہ راجا کار شر۔ جی۔ گوشتے ہنچو کہ ہرات ءِ دپ پروشت زہمے نجن پرما تبر۔ ہاں۔ ہنچو پہ قول بلوچاں نوک چیر ہورش سر۔ ہاں۔ اش چدو دیما علی جان تو وتی گالاں مبر۔ ہاں۔ نیست وزیراں ہچ وپائے تو ہمشانی تاما مبر۔ اے واجہ ہنوگیں دور ءِ ہستیں، ہما ہوٹے کہ بیتیں، ہمے ہوٹانی بارہ ءَ واجہ ءِ پربندیں۔ او حقیقت وت ہمیش انت کہ آ وہدے آ قرارے کننت، آ سرجم ءُ برجم نہ بنتیں، پدا گندگ نہ بنتیں۔ ءُ مئے ملک ہما پیسری، ہما مشک ءُ ہما ہر، ہما پاد شپادی ءُ بزگی، ہچ دیمروی بلوچستان توکا نہ بوتہ۔ اللہ رحم بکن مئے سرا۔ دعا بکنیت کہ مارا ہنچیں رہشون برساتیں کہ آ پہ مئے ملک ءَ، پہ مئے وطن ءَ، پہ مئے راج ءَ چو جوانیں مردم بہ بنت ءُ راج دوستی ءُ انسان دوستی اش بہ بیت ءُ دیندار بہ بنت۔